کاڙيء هيٺان ڪانء ڀڄڻ. آزاد ٿيڻ تي تڪڙو ڀڄي نڪرڻ. بتيون بند ٿيڻ تي سڀئي ٻار راند اڌ ۾ ڇڏي ائين گهر ڀڳا، جيئن کاڙيء هيٺان ڪانء. کاڏيء تي هٿ رکڻ. ڪم ڪرائڻ لاء ڪنهن کي ليلائڻ. کاڏيء تي هٿ رکي چيومانس، ڏاهو ٿيء، تون مدد نه ڪندين ته ڪير ڪندو؟ کائڻ اچڻ. شوڪي نهارڻ. مون تنهنجو ڇا بگاڙيو آهي جو کائڻ ٿو اچين؟ کائي چڙهڻ. عمر جو وڏو حصو پورو ڪرڻ. تون ته هاڻي کائي چڙهيو آهين، تون ڇو ٿو مٿو هڻين؟ ٻار پاڻ ئي پيا ڌنڌو سنڀاليندا. کائي وڃڻ. ڦٻائي وڃڻ. هو الائي گهڻن ماڻهن جا پئسا کائي ويو آهي، ان ڪري هن کي ڀلي ڀلائي به پئسا نه ڏجانء. ککو وکو ٿيڻ. شرمندو ٿيڻ. جڏهن هن کي پنهنجي چڪ جو احساس ٿيو ته ککو وکو ٿي ويو. کل مان ڍل ٿيڻ. خوشيء ۾ رخنو پوڻ. گهڻي کل کل نه ڪريو، ڪٿي کل مان ڍل نه ٿي پوي. کيسو سنڀالڻ. پئسن جو خيال رکڻ. بس مان لهي کيسو سنڀاليم ته پئسا غائب هئا. کير کنڊ ٿيڻ. پيار سان رلي ملي رهڻ. سڳا ڀائر آهيو، پاڻ ۾ کير کنڊ ٿي هلندا ته سک پائيندا. کير ۾ ڌوئي ڏيڻ. سهڻي نموني قرض ادا ڪرڻ. هن کي قرض موٽائڻ ۾ ٿورو وقت وڌيڪ لڳو، پر رقم کير ۾ ڌوئي ڏنائين. کير ۾ موري وجهڻ. ٺهيل يا سٺي ڪم کي بگاڙڻ. کير ۾ موري وجهڻ هن جو سڀاء آهي. هن ڀيري به دوستن ۾ جهڳڙو ڪرائي ڇڏيائين. کيرون لهڻ. شاباسيء جي لائق بڻجڻ. سڄو پروگرام سهڻي نموني ڪرڻ لاء هن کيرون لهڻيون. کيسي ۾ هئڻ. چوڻ هيٺ هئڻ. هو اهڙيء پهچ وارو آهي جو ننڍا وڏا آفيسر ته ڄڻ هن جي کيسي ۾ پيا آهن. کيسو کولڻ. گهڻو خرچ ڪرڻ. گهوٽ پيء آهين، کيسو کول، ڪنجوسي نه ڪر. کيپ کٽڻ. سوڀ حاصل ڪرڻ. ايترو مغرور ڇا تي ٿيو آهين؟ ٿرڊ ڪلاس ۾ پاس ٿيو آهين، ڪهڙي کيپ کٽي اٿئي؟ کٽيء کڻڻ. موت کي سڏڻ. توکي ڪهڙيء کٽيء کنيو جو اهڙي خطرناڪ ماڻهوء سان جهڳڙو ڪيئي؟ کٿو نه پڄڻ. واندڪائي نه هئڻ. اهڙا ڪهڙا مهمان آيا اٿئي جو اڄ تون کٿي نه ٿي پڄين؟ کڙڪ پوڻ. ٿوري سڌ ٿيڻ. آهستي ڳالهاء، جي ڪنهن کي کڙڪ پئجي وئي ته ٺهيل ڪم به بگڙي ويندو. کڙي کڻڻ. تڪڙو هلڻ. هاڻي کڙي کڻ ته هلي جلدي اسٽيشن تي پهچون، نه ته گاڏي ڇٽي ويندي. کڙي تپائڻ. ڪم ڪرڻ لاء تڪڙ ڪرڻ. جي وقت تي ڪم پورو ڪرڻو اٿئي ته هينئر کان ئي کڙي تپاء. کهنبي جو چٽڪو هئڻ. بي بقا هئڻ. هيء پئسي جو شان ته کهنبي جو چٽڪو آهي، ڪيترا ڏينهن رهندو؟ کوهه پوڻ. ناپسندي يا غصي جو اظهار ڪرڻ. جي اسان جو چيو نٿو مڃين ته وڃي کوهه پؤ. جيئن وڻئي تيئن ڪر. کوهه ۾ ٽپو ڏيڻ. ڏسي وائسي جوکم کڻڻ. جڏهن توکي خبر هئي ته ڇوڪري جي ماء ڏاڍي ڏنگي آهي ته پوء تو اتي ڌيء جي شادي ڪرائي ڏسي وائسي کوهه ۾ ٽپو ڇو ڏنو؟ کوهه ۾ کودو وجهڻ. ٺهيل ڪم بگاڙڻ. هنن ٻنهي جو جهڳڙو مون ختم ڪرائي ڇڏيو هو، پر تو اچي کوهه ۾ کودو وڌو. هاڻي هنن کي ڪير سمجهائيندو؟ کوهه جو ڏيڏر هئڻ. دنيا جي ڪا ڄاڻ نه هئڻ يا ٿوري ڄاڻ هئڻ. تون ته کوهه جو ڏيڏر آهين. توکي خبر ئي ڪانهي ته دنيا اڄڪلهه ڪٿي وڃي پهتي آهي. کوٽ کوٽ ڪرڻ. اندر جي ڳالهه معلوم ڪرڻ جي ڪوشش ڪرڻ. مهرباني ڪري وڌيڪ کوٽ کوٽ نه ڪر. جڏهن ڪجهه ٻڌائڻو هوندو ته مان توکي پاڻ ئي ٻڌائيندس. کوڙيء کي گهمرو هئڻ. سڀ هڪ جهڙا هئڻ. مون سمجهيو ڪو هڪڙو ته ضرور سياڻو سمجهو هوندو، پر هت ته کوڙيء کي ئي گهمرو آهي. گپ ۾ ڦاسڻ. اڻ وڻندڙ ڪم ۾ ڦاسڻ. هاڻي ڦٿڪڻ مان ڇا فائدو، تو پاڻ ئي پاڻ کي گپ ۾ ڦاسايو آهي. گپ جو قلعو هئڻ. پر متڙيو هئڻ. هو ته آهي گپ جو قلعو. ڪڏهن به پنهنجي سمجهه سان ڪم ڪونه ڪندو آهي. گپوڙا هڻڻ. اجايون وڏيون وڏيون ڳالهيون ڪرڻ. تنهنجي ڳالهه تي ڪير ڀروسو ڪندو؟ تون ته سدائين گپوڙا هڻندو آهين. گڏهه کي بابو سڏڻ. پنهنجي مطلب لاء نادان اڳيان نيزاري ڪرڻ. پنهنجي مطلب لاء ڪڏهن ڪڏهن گڏهه کي به بابو سڏڻو پوندو آهي. گلو ڪپڻ. ٺڳڻ. هن جي دڪان تي ڪير چڙهندو؟ اگهه ايترا ته وڌيڪ اٿس جو اصل گلو ٿو ڪپي. گلو گهٽجي وڃڻ. ڳالهائڻ بند ٿي وڃڻ. هن ايترو ته رنو جو هن جو گلو ئي گهٽجي ويو. گلي جو هار هئڻ. پيار هئڻ. هوء ڏاڍي سلڇڻي ۽ سٻاجهي ڇوڪري آهي. مائٽن جي ته ڄڻ گلي جو هار آهي. گجر موري ڪري ليکڻ. اهميت نه ڏيڻ. پئسو ڇا آيو اٿس، ٻين کي گجر موري ڪري ٿو ليکي. گڏهه واريون اٽون هڻڻ. رنڊڪون وجهڻ. اهي گڏهه واريون اٽون هڻڻ ڪنهن کان سکيو آهين؟ ڪو به ڪم پورو نه ٿو ڪرڻ ڏين. گڏهه واريون هينگون ڏيڻ. اجايون وڏيون ڳالهيون ڪرڻ. اهي گڏهه واريون هينگون ڏيڻ ڇڏ ۽ چپ چاپ پنهنجو ڪم ڪر. گجي اچڻ. جوش ۾ اچڻ. ٻڌاء ته سچي ڳالهه ڇا آهي؟ ائين گجيء ۾ ڇو ٿو اچين؟ گنگا اشنان ڪرڻ. نيڪ يا ڌرم جو ڪم ڪرڻ. نياڻي پرڻائڻ آهي گنگا اشنان ڪرڻ. گنگا گهر ۾ ئي وهڻ. ڪم گهر ۾ ئي ٿي وڃڻ. تنهنجو ڀاء ته ماستر آهي، تون ان وٽ ڇو نه ٿو پڙهين؟ گنگا ته تنهنجي گهر ۾ ئي پئي وهي. گائون مائون ٿيڻ. منجهي پوڻ يا ڪجهه به سٺو نه لڳڻ. هيڏي وڏي چوري ٿيل ڏسي سيٺ ته گائون مائون ٿي ويو آهي، ڪجهه ڳالهائي ئي نه ٿو. گگ ڳاڙڻ. دل سرڪڻ. تنهنجي ته هر شيء تي ٿي گگ ڳڙي ۽ پئسا پئي وڃائين. گرهڻ لڳڻ. خراب اثر پوڻ يا ڪم نصيب ٿيڻ. هو جنهن به ڪم ۾ هٿ ٿو وجهي، نقصان ٿو ٿئيس. الائي ڪهڙو گرهڻ لڳو اٿس. گرهه ٺاهي وات ۾ وجهڻ. ڪم سولو ڪري ڏيڻ. لکي ته توکي مان ڏيان، پر ياد ته توکي ڪرڻو آهي. مان گرهه ٺاهي تنهنجي وات ۾ ته ڪونه وجهندس. گدڙ ڀڀڪيون ڏيڻ. ڪوڙو دڙڪو ڏيڻ. تنهنجن هنن گدڙ ڀڀڪين کان مان ڊڄڻ وارو ناهيان. گدڙ هئڻ. ڊڄڻو هئڻ. گدڙو آهي ڇا جو اڪيلو وڃڻ ۾ ڊپ ٿو ٿئيس. گيسي ڪرڻ يا گيسي ڀرڻ. توبهه ڪرڻ يا معافي وٺڻ. ڪئي جو پڇتاء ڪرڻ لاء عام ماڻهو ديوين ديوتائن اڳيان گيسيون پيا ڀريندا آهن. گل ڇني منهن ۾ ڏيڻ. عيب منهن تي ٻڌائڻ. تو هن کي سامهون چيو ته هو ڪوڙ ٿو ڳالهائي. اهو ته ٿيو گل ڇني منهن ۾ ڏيڻ. گونگي گانء هئڻ. شانت سڀاء جو هئڻ. هوء ته گونگي گانء آهي. ڪڏهن ڪنهن سان جهيڙو جهڳڙو ڪانه ڪندي آهي. گوڏن ڀر ٿيڻ. غريب يا لاچار ٿيڻ. گوڏن ڀر اچي ٿيو آهي، تڏهن به پئسي جو قدر ڪونه اٿس.